Oh, mais l'on va car gasana en wal barashada kastima si wal barado rer Allah di ten yani wal barashada ee tiyada aan qiimeeyay unugo oo buusunay dhalado dhigaalanka aadamay muslim feeda si usagnagado hobo dhowr maalmood bu jiro wal aan waqlalaaya xaqiiqa islaamka allah ku deeri maga lembiyaay maga muslim lembiyaay antiibs haweenada weylka koryaayba ni koris oo islaamnimo eelka koryaay hobus shantis sano baha dhowaata afar sano oo kale beeda dugsiga la ka daraay quraan la baraday markii suu quraanka dhamaayo maalanka nagade la koos quraan dhamaayo maalanka nagade markaas ku bacd hirooye hirnameen baa waxa baraday ilma yaa baraday han nagade markii san nagado way waa maalan sheekh ee laakiin maalan ee sheekh nimis ka darsi dadkii waa adiye mid allah le meel nis ka koy diinta dad bare way waa dhaqankii diimeed ee dadkii markii liska ubsado iyaka shal tartiira een guurki furowki dhalki walaaqi dhon weba ambaahina balan wal golado hubu adoo lan taaliin laban laayna kiin lamaati reerki oo marne dadsay oo diin ambarano weba waha diin laawna ma ka dhiyaas dhaqan shoo ku halaawe Soomaalida kofor waago no jirta kulishi way buu hadii aad warsato la kas maalanka yaa maalanka oo ilanka heeg ku kooyaha ya karaan yu soo haaji ha nagadi ma qabaan ma wulij oo maalan ma mar kasi ma diin ba mugorda way bar antiba currency ba haa weel sheego haya meelo birsho oo la eri dadka ilaahay no dhaafa hadii walan oo ku jarna way ba jare ummado dhan oo korkaas no jira oo Soomaali dad kale balle oo islaam sheegadaayan oo lan meero uu sheegay kooyay suu ayan lan ka barto iskuulo dhagame awlaada ku dhadhale reed hob shaab salaam kooyay bilaar ina sheekh oo mugogee ada safala ka ingiliye markaa weela dadku intuu sana wada dhagamaayeen awlaada dhadhale nin halaalay nin ka wala sheekooyin saas ay jiraan oo yaani magaban un laakiin raadi tan weeba maalan iyo sheekh malwaayo kasima yani american runa hadda saaso kale ni dias an wayba yidii hadda america savana georgia liban yani markay erin yogay message ka baa jareen wayba la way lan lay elif baad dik kasima iyo ahaan muslimiinti kale u nageediyo male aradi tenga maalan la way jareeso dugsi meel kasta ka furnaa jare marka dugsiyalkii kan oroodiin haan say 17 wayba hadda waada la eray qalan la geliyay tin haday ku sheekoyaanu looga la ka dhikay way ba jiree dadkii kan way deereena heer markii dam iyo suuf sidan kutubo kitaabadu way jiree antii aan tukumu soo wadnaartii aan tuku aragta kasima ha way ba aragaas anaa way fadaa intii isbar bal dhika kan wal daawa ay madbaca soo bidi kasima kan galan laga soo bi raase lanki hadda la warsado lamaadun qof wadan hadii bal leeyahay ka doorada fadi ilaahay rasuul aan kan lay qaado yani si uu heer dhinyi iyo kan ba heer dhinyi raase heer laakiin heerartan oo galan laga soo biya bira ayadoon oo yani bismillaahir rahmaanir rahiim suuratul faatiha maraso ya suuratul faatiha bismillaahir rahmaanir alhamdulillaahi rabbil aalamiin arrahmaanir rahiim bism alif laam mim daalikal kitaabi bilaadaa tuuda si yani yani fart han daastun gadudun dadkii soo biya meel mugushan tan mido yo soo biya tan oo blog la ka dhikaw iyo inay tan haanshada ka dhigo shalay kasima tibna min goone yalla ta unusubra marka way ba qabnayna libraries meel oo buugteeda lan sida wala shal adeegide oo ba geeka meelun amur jarto kasima wala raybaha liban sheeg liban ama liban run shee halne hun qaado kadmila ra kadmadi yani juziyalki dhon yaka dhon yani way kala yaab leh ala la yaabase sida oo lan salabay salabilere silan salabay geedkun yani an geedkun lama boqol wala jorjor umrushay oo way lamaado qabi khidmadii oo way lamaado oo way xasan malaag xasan yaha ku deeri aaw kay aanin aaw kay ha ku deeri malaag muqtar lahay
حسان بن ثابت كعب بن زهير البوساري سديد بارو قصدي كان زي لايغا سوماليو غودلو قصدي ما غودلو غوبيال شي ويل بربر دكيها غوبيال كي سديس قفوت كلا يعني قيمها اسكلي عالم الاسلامي انا مصر مركوك برضايها ادب العربي مركوك ادب الاسلامي ولا عندك كجر شيخ اويسا كجر قصدي ما علماء ساس ايه يقبلن and we could to say ها لانكون لانفق وهاي با اف عربي او كنغه دي فحل شابان كان ودو كان دي سوق كان شيغو يقول لك وي سو بي ولا راه فتح اللطيف شرح حديقه التصريف تاليف الشيخ عبد الرحمن ابن احمد الزيلعي ميك درسدي قطلي قلو القطلي بسو عبد الرسدي يا سيول انك قصن سومالين ولينغن زي لا قوي لينغن اوكي بوغو سوقري شادران زي لا قوري ودي سوء او قدله مركو اسيا بك ابترسده الشيخ عبد الرحمن ابن احمد الكسلان القدلي المقدشي زوبك ابترسدي فسين راس سومالين هاي يعني غوبيالكو كتاب كتاب ماشي لي يعني ويلي كيادارك سوين سوقري غوبيالكي او نبي اسكو اماناي اسوسوبي آه كتاب كان أو تاريخ لانكون إلى هنا دافع لانكو رسين روغ من يابلس يا ويبن ينسوبي الحمد لله كتاب كان تكون صاي يراي فتح لطيف كل راي فتح لطيف شرح حديقة التصريح روسي كان يريسكم لانكو أو غير من يابلس أو لكن أسأل شيء دقن أجر السعودي يتحقيق صوبي كنا نقضي ولك تدري مركوها ننسار يباها بوغن أو سنسور بضن أو فيل او كهذا لو الشيخ عبد الرحمن الزيلعي تاريخي لانكاسي ويل ريبا دكتور علي علوي الشريف علي ادم مركان شريف كي سين شي نجري تو انت شريف محمد امي سي روغ لانكو ويدي نينك ورا مود لانكا ولمداس ما كلاك توس كل ما دي تن ان كان تريد واتو ان دتكلم من اللي والبما والبرشيري اللي يدت يلو قلو وليدتك هذا الكتاب لما جزء الجزء الأول المجموعة المباركة المشتملة على كتب خمسة شان كتاب ويسك ديقنو ويق وليبا لانكو قادرية والشيخ عبد الرحمن زي اللعي أرديشي هاي شيخ عبد الرحمن زي اللعي أو ديسوكي لانكو لانكو ويبوها الشيخ الأو لكن ويبكو قري ما لنشي شاجي يكتبون قري ايوني طريقة قادرية او شيخ عبد الرحمن الى شيخ عبد الرحمن زي لاي يعني ويبا طريقة قادرية طويلة هي ويسي الشيخ ويسا لنا بي طوان ويدا ريبا زي لاي بركة لانك زي لاي ذا ارهنتية لن ايوني اشعارتية قسائتية قري لنكون وهكو قوية شيخ عبد الرحمن زي لاي بركو داي ويبا هو البضنة ان علماء كل حد ايده ام كورجي دان ارنتون بصوره او ان سوفينت مركه ما يكو امزن سوف لنديدي ويب ولان او ان شيغا دا اسلام نمدي بو ولان ديمو لانه تصوفك علم التصوف ويب وها علم او دين تدد كا كانونيو كسيما سوفيالك حديث سوفيال عن هذا فضنا إسلامك أنتم ما بودا ديري فضنا قصدي ما إسلامك مصام فيدي لكلي أو أنتم ملك سود ديري لكلي داد كدير سيان ويها ينافا داد أو سيف إيوني بنتوك ويدام هذا جرن أسبقو إيوني ويوذي بكتابكو إيوني إمامو دو ويدي يعني داد كيها أنتيوس أنصوبيو ميل أو إنشاق هذا جماعة إيه يا قرآنك لك بردو دينت لك بردو لسكهان هونيو أول سوبسدو مشاريع حرم مرنات باري يدون السبسطو يا هنا ولي يعني سوفيالك وهنا بدتك او دتك شر هي بجري اسغلوكم فرنادو بدي مجرجر جر نجي سوف جرجري سوف هو بكويو اها لما رير اسغلسن ميل دتسلي بفري ميل دغوس ها اسغلسن لاتيو دغي هليسي عبر لا شل قاضي ولا هنا با يعني ميثوديال او عجيب هويو او دتك هليسي دغن بكسي فغي ان تصوفكي ويبا يعني جيك هدي لي يعني والهم هاي أنا كله يبي مقاو
أنا أبغى أمين سنة لأنك تصوف كي يصوف يا يعني وهاي بلن أودين تيجي دوران تراي إن لأنك أود غلو والأكل جونه هو قرده صوبيا يعني لان غلط ما وجر كسي ما غلط ما وجر لكن صوفيالك من جورداني مشاهدنا هذا لكن شغاي هان قاديري ده هان أحمدية ده هان صالحية ده كل شو يعني ويبوها إسلام كله في ذي معين يو همان كله مود قبيل كأكور جدا يعني شخص يوم معين إن ميرو برشو ده ويبوها قبيل ك لانك قبيل ك يش وذات شو يي قبيل شو وال كشر سعر كروس كشر سعر كرتوب ملاسي دي أو وذات كيون أورا دوستاني نيشاغي أو كو والماضي يوني قبيل ك إلى شرطمني قبل كل لي لكن دتكون وحى أنا بها دترون هانتي كل لله هي تقول تغادت إن مارنة دينتون فدو إن دينتون لك لقمو إن نبيل لك النور هذا يا دانتي واحد وانا سوبي جرا لكن يوم ميبا لينا دتكون أو الشيخ أويس يا مايلا راي لأبو دي يعني حرم شيء لسيدة مهيبة لهكير دي ولا سوي مايلين با دتكون والجرم ايه ننكاس لما دي سوبا تيتي سايسد صح مايلوك زيارة دي مارن إيو دلشد النبي عليه الصلاة والسلام نندبال دي إيو ولا أسبالنا أسكا حايسدان سوفيين تون إيو مارن علمان كلا صح واني أدوك دا يعني لان أو كين ديلان أو بانكين كشيغان والكين كوحادان يا يعني برانتان كوف صدان walaaga aan dhacaan walaawda walay oo la diiday awda lankii walay bal la diidi ku roogay oo ku reeban qol lis fariilay suunka dhagamo ya yani walaadan ka diidas islaamnimo feyla xusuukun iyo seedo shay qabrasho wal kalam ee web waan lan kun lan qiimo lahay qasba lan kun lan qiimo lahay ah antii la arfadi hoob dhimidi bisu on lamaati la arfadi in la toonaado la erro lan kun lan oo waxay baha دينتنا باري أما دينت ميرفيل ديرسي والبطن صوبي يعني هدي بعد الدين دينت يعني وراح حس كل اللي يحس والكلام أيوة يبغى هتوه ولا يقدر يا قف كاس بهي إن له هتوه هدي الدين دينت هي أنا بقى يبغى ولا أبوي اللي تيجنا عسى كولي تيجنا بس هذا يعني أنا جيك ويفضل يبغى إنه جاي يوري يوش يوري دلنا هذاك بعد مثلا مركي أنا اللي مضاد بهو بغرار سنة بعد إن له هتوه إذا إنجيل كذي ما يون فائدين كجرت بركي ويرين أبوغان أبوغان صح هذا جري كفانا كوران وفائدين كجرت كذي ما أنا دواك أنتو صح أبو تاريو ما هدي وراهم غرفة نجيك يعني قيمة أنت أبو شان فادي يا هدير يعني قفكي أول كين كتبي أول كين قري كهنوني دين كين كتبي هذا أنزيا هذا كورن هي وهذا أن حسكور إن لن حصل إلهي هان لن حصل أوف كورس قرض واي كذي ما إلى يعني جيك بني آدم كإلهي وسنة أبوري إلهي إن أنتو ونامركي ونعطى نبات قمنا تاس واجب واي إن لم بني آدم لطوه دو تاسي والفيلة ما لكن لكم هتوه شيء يا هت أول شيء شيء سيدو شيء تاس والكلام أنا وين قبل بهتوه ولا توي والحسي يا هذا أم يعني تدخل برشي حتى وين بقى نصوب يا أنا بقى ميل لها كتوه مسجدك ولا نسي ماي مشاهدك أول لانك يحبوا لك لها كتوه مركز تبغى مغاشي هذا كتواس يجران يعني جيك ويب ديرنا سو ما رضا أما هانو مسلمين تبرشوا إن حتى مسجد جديد مسجد جديد خير هبل إيران كذي ما أنا مرك مسجد جديد خير هبل إيوه نعم مسجد كي شاقي بل إسلاما إلى رسول مسجد شاقي مسجد كي شاقي بل إيران لانت أما مسجد كي أولن كاس لها كتواي يا إيران لانت مليه يعني جد كاسوي هل شركوا يا دي أو لا رو لان كاسوي هل عبودي موتة تاسي هذا الماء لكن way bayaan xumaha qaladaha in taariikhda runba aadan la ka eero maaba intaan tooshaybo ya nabiga xuseen markii la yahay wala toohay bas nabiga ha toohay markii markan ha toow ha hamin usuge way ba leen ku sheekoy ama ku sheekoy nabiga markii soo dhaladay sidii san kori ma wardi soo dhaladay awlaadis sidii markii dadka muslimiin waxay gaan ka degi maay waabo walaan xasuus lay boodad حسوس تسيب وين أي تاتن هدي بنا ما بن أوجين يا فذكر قرآن قبل جزء ماي فإن الذكرى تنفع المؤمنين
يعني لانك مو منك والله تبيوك إذا في والبين أتلاس يعني تاريخ ذن فائدة يلتبه والكلام إيه ويبوا ولا يهور خان دي هل هتوي